ڀٽ شاهه ڀرسان گرلز ڪاليج قرارداد پاڪستان جي سلسلي ۾ هڪ شاندار تقريب منعقد ڪئي. تقريب ۾ گرلز ڪاليج جي فرسٽ ۽ سيڪنڊ ايئر جي شاگردياڻين، ڪاليج پروفيسر، اسٽاف سميت شاگردياڻين جي والدين تمام وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب جي مهمان خاص ڪاليج جي پرنسپال پروفيسر نگهت سيما شاهه هئي. تقريب جي شروعات ڪاليج جي شاگردياڻي ام حبيبه تلاوت ڪلام پاڪ نعت سان ڪئي. يوم پاڪستان جي منعقد ٿيل تقريب ۾ يارهين ۽ ٻارهين ڪلاس جي شاگردياڻين انيزه، ثانيه، شبانه، شازيه، فوزيه ۽ ٻين قومي گيتن تي رقص ڪندي پاڪستان زنده آباد جا زوردار نعرا پڻ هنيا، جڏهن ته شاگردياڻين ملڪ جي چئن صوبن تي تيار ڪيل ٽيبلوز پڻ پيش ڪيا ۽ ملڪ جي آزادي جي موضوع تي ڪاليج جي ليڊي پروفيسرن ۽ شاگردياڻين پڻ تقريري مقابلا ڪرايا ويا. يوم پاڪستان جي موقعي تي پوري ڪاليج کي قومي جهنڊن، وڏن بينرن سان سينگاريو ويو هو. آخر ۾ college principal professor Nighat Seema Shah يوم پاڪستان جي موقعي تي منعقد ٿيل قرارداد پاڪستان تقريب ۾ حصو وٺندڙ سمورين شاگردياڻين ۾ انعام ورهايا.